السلام علیکم دوستو، تساں ݙیکھدے پئے وے عدنان رند یوٹیوب چینل، اور اے ساݙے نال موجود ہے پوری ٹیم، اور ماشاءاللہ بہترین قسم دا کم کریندے پن۔ اے نواں ٹیلنٹ ہن، لیکن انہاں دی تساں ویڈیو ݙیکھو اور بڑی محنت کریندے پن، محنت نال ویڈیو بݨیندے پن، صرف اور صرف محنت کریندے پن تہاکوں کھلواوݨ واسطے فل کامیڈی ویڈیو بݨیندن۔ اور انہاں دی میں ویڈیو ݙٹھے، میں آپ متاثر تھیاں، اور اے اچھا کم کریندے پن۔ اور اچھا کم تاں تاں ہی ہوندے کہ تساں اگر انہیں کوں سپورٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو، محبتاں ونڈیسو، شیئر کریسو، تے مزید اچھا کم کریسن۔ اور اپݨے وسیب دے ابھرتے ہوئے سٹار ہیں، انہیں کوں جتنا تھی سکے تساں سپورٹ کرݨا ہے۔ اور اپݨی ٹیم دا عدنان بھائی تعارف کرویسو۔ جی، میرے نال ہن محمد عرض خان، اس توں بعد سردار علی خان صاحب۔ ماشاءاللہ۔ سردار معین۔ اساں تعارف اتنے وݙے ہن کہ موبائل ہک دم گرم تھی ڳئے۔ تے ماشاءاللہ سارے سردار ہن، تے میں کہا تساں یوٹیوب چینل نہ بݨاؤ، تساں الیکشن لڑو۔ جتنے سردار کٹھے چا کیتے۔ کیڑھا سردار ہے جی جتھاں ویڈیو بند تھی؟ نہیں، ساݙا پروڈیوسر ہے سردار شہباز خان رند صاحب۔ واہ، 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 واہ۔ BZU دے شہنشاہ ہن سئیں، اتھاں دے ٻہوں وݙے ہک اچھے سٹوڈنٹ ہن۔ اچھا۔ معیاری سٹوڈنٹ ہن۔ واہ، واہ، واہ۔ پورے ٹیچراں دے نال انہاں دی فری گپ شپ ہے، الحمدللہ۔ واہ، واہ۔ اور اتھاں دا کوئی فنکشن تھیوے تاں پہلے مشورہ بھائی ہوݨاں کولوں کرانے، کیا فنکشن کروں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یعنی او حساب نال ساݙے پروڈیوسر وی ہن، ساکوں ویڈیو دے لیکچر وی ݙیندن۔ اچھا۔ اور ساکوں سکرپٹ وی سمجھاندن کہ تساں سکرپٹ اے کرو۔ واہ، واہ، مطلب رائٹر وی ہن، ڈائریکٹر وی ہن، پروڈیوسر وی ہن۔ پروڈیوسر وی ہن، سارا کجھ ہے۔ تے اے ننے منے فنکار ہن جیڑھے اپݨے۔ ہاں، اے نال یعنی چھوٹا موٹا جیڑھا رول ہے وچ ہیلپ کرا گھندن سارا۔ اچھا، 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 صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ تے اے بھائی جان؟ اے سردار معین خان رند صاحب۔ اچھا، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے سردار ہن۔ انہیں دے چوکھے وستیاں دی پڳ ہے سر تے۔ انہیں دے پورے ضلع دی ہے۔ اچھا۔ پورا ضلع مظفر گڑھ برانڈ ہے سارا۔ واہ، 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 بالکل، ایندے کوئی شک ہے نہیں، ضلع مظفر گڑھ واقعی برانڈ ہے، رولاں والی برانڈ ہے، ٹھیک ہے، کچی پکی برانڈ ہے۔ کلر والی وی برانڈ ہے۔ کلر والی وی برانڈ ہے، ڈی جی خان وی برانڈ ہے، ایویں چلے ونڄو ڈیرہ اسماعیل خان تک برانڈ ہی برانڈ ہے۔ ٹوٹل برانڈ ہے۔ پورا پاکستان ہی برانڈ ہے۔ پورا پاکستان ہی برانڈ ہے، سرائیکی آپ برانڈ ہے۔ آپ برانڈ ہے۔ تے تساں دوستو، جیڑھے اے دوست ہن، ساݙے بھائی ہن، تے انہیں کوں تساں سبسکرائب لازمی کریسو چینل کوں، اور انجوائے کریسو۔ ولاگنگ دا وی کریندے پن، کامیڈی ویڈیو وی بݨیندو۔ ہاں، کامیڈی کوشش اے کہ الحمدللہ بہت جلد ہوئی آوے سا۔ ہاں سئیں، انہاں نے وی جیڑھا نا ہݨ کامیڈی ویڈیو دا وی آغاز شروع کر ݙتے انہاں نے، لیکن اے کہ محبتاں ول ول اے آکھݨ دا مقصد اے کہ تساں حوصلہ افزائی کریسو تے اے اڳی تے ودھسن اور انشاءاللہ معیاری کم وی ݙیسن، اچھا کم وی ݙیسن۔ حالی تھوڑا تھوڑا سکھدے ودن، تجربات دیاں منزلاں جیویں طے کریندے ویسن، انہیں کوں پتہ لڳدا ویسے کہ بھئی اصل سٹوریاں بݨدیاں کیویں ہن، لیکن انہیں دی جیڑھی محنت ہے، یقین منو کوئی نواں بندہ کم کرے، او زیادہ محنت اونکوں کرݨی پوندی ہے پراݨے بندے کنے، کیونکہ ٹیم ہوندی ہے، کیمرہ مین ہوندے، ہر چیز بݨی بݨائی ملدی ہے۔ جیویں اساں ویندوں اور ساکوں 14، 15 سال تھی ڳئے نیں کم تے، اساں کوں پتہ ہے اساں ونڄ تے دھو دھا گھت ݙیوݨی ہے۔ نویں بندے کوں اساں کے محنت زیادہ کرݨی پوندی ہے تے انہیں دی محنت ساݙے کولوں زیادہ ہے۔ تے تساں انہیں دی محنت کوں ݙیکھدے ہوئے تساں سبسکرائب لازمی کریسو، اور جیویں اے ویڈیو ݙیکھو دوستیں کنے واٹس ایپ وی کریسو، شیئر وی کریسو، تاکہ انہیں دا 1000 سبسکرائبر پورا تھیوے، واچ ٹائم انہیں دا پورا تھیوے۔ ٹھیک تھی ڳیا سئیں، اللہ تہاکوں سلامت رکھے، میکوں وی ݙیسو اجازت۔ باقی سارے جیڑھے چینل چلدے پئے ہن، تہاکوں پتہ ہی ہے، ہیں ٹائم میرے ݙو چینل چلدے پئے ہن، جلالی فنی ولاگ تے اکبر جلالی آفیشل، ݙوہیں چینل ہن۔ انہاں ݙوہیں چینل دے وچ انشاءاللہ ساݙے بھائی جان دے چینل دے ویڈیو دی ڈسکرپشن دے وچ ساݙے لنک لڳی ہوئی ہوسی، انشاءاللہ اتھوں وی ساکوں ضرور سپورٹ کریسو۔ انشاءاللہ میرا جیڑھا ہݨ نواں ولاگ آمسے، انہیں تے انہیں دی ویڈیو the link description وچ تہاکوں مل ویسے، تے نواں خاکہ وی جیڑھا آمسے اوندے وچ مل ویسے۔ اور انشاءاللہ اتھوں اساں خاکہ شروع کر ݙتے، اپݨا ولاگ جیڑھا میں دبئی ونڄ تے اپلوڈ کریساں، انہیں چ انہیں the link لبھسے، تساں انہیں the channel لازمی وزٹ کرݨا ہے، محبتاں ݙیوݨے ہن تساں۔ تساں کجھ فرمیسو سئیں، ٹیچر ہو انہیں دے، اے تاں ٹیم کیویں کم کریندی پئی ہے؟ ساری ٹیم سئیں حالی تاں نویں نویں ہے، انشاءاللہ امید ہے جو چنڳے کارنامے اڳوں سر انجام ݙیسی، لیکن تہاکوں پتہ ہے پیا جیویں بغیر استاد توں شاگرد کشا نہیں کر سڳدے، ایویں وی ساکوں لڳدے جو تہاݙے بغیر اساں کشا نہیں کر سڳدے۔ تساں اے اپݨا محبت والا ہتھ ساݙے اتے ہمیشہ رکھیا ہے سئیں، انشاءاللہ اساں کامیاب تھیسوں۔ تے تہاݙا اگر ایہا محبتاں شفقت رہ ڳئی ساݙے نال تاں ایویں سمجھو ہک ٹکٹ ہے ساریاں پکچراں ساݙی۔ انشاءاللہ۔ باقی تہاݙیاں محبتاں سئیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ استاد دا سایہ لڳ رہے ساݙے سینے تے، قائم و دائم رہے، اللہ پاک انہاں کوں سلامت رکھے، اللہ پاک انہاں کوں مزید ترقی ݙیوے۔ ضرور میں تہاݙے رابطے اچ ہاں انشاءاللہ۔ گاہے بگاہے تہاکوں میں گائیڈ وی کریساں پیا، تہاݙے ہݨ میں ویڈیو آپ واچ وی کریندا رہساں، اوندے جیڑھی کمی کوتاہی میکوں نظرسے، جیڑھی میری ناقص عقل کوں سمجھ امسے، او وی میں تہاکوں کوشش کریساں کہ گائیڈ کر سڳاں تہاکوں، تاکہ تساں آوݨ والے وقت اچ اپݨے چینل دا معیار اچھا ہووے، اچھے سبسکرائبر ہوون، اچھا انٹرٹینمنٹ کرو اور فیملی ویڈیو بݨاؤ، ٻال وی ݙیکھن، بچے وی ݙیکھن، بچیاں وی ݙیکھن، تاکہ ایندے اچ کوئی ایہو جی فحاشی نہ ہووے۔ الحمدللہ ساݙا جیڑھا سب توں پہلے پروجیکٹ ویندا پبلک کوں میسج ݙیوݨ واسطے، ٻہوں سارے میسج ہن، جیویں لوک نشے تے لڳ ویندن یا اکثر لوک رستے تے لالچ سٹ کے روک کے لٹ گھندن۔ کوشش ہے پہلے حالی اساں پبلک میسج ݙیوں عوام کوں، پبلک ساݙے اتے ہک ٹرسٹ کرے، اور انہیں بعد انشاءاللہ کامیڈی وی، ہک مزاحیہ ڈرامے وی ساݙے ٻہوں اچھے جلدی آویسن انشاءاللہ۔ بھراویں دی خدمت دے وچ اساں ضرور پیش کریسوں۔ تے اے سارا کجھ تساں بھراویں دے تعاون نال چلسی۔ تساں ساکوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو، ساݙا حوصلہ افزائی تھیسی۔ جیلے ساݙا حوصلہ افزائی تھیسی، اساں مزید تہاݙے واسطے اچھے اچھے پروگرام تلاش کر کے انشاءاللہ اپلوڈ کریسوں، بݨا کے بھراویں کوں پیش کریسوں۔ ضرور، ضرور سئیں انشاءاللہ۔ اور ایندے نال اساں تہاݙے کولوں گھنسوں اجازت، ساکوں ݙیسو اجازت، اور انشاءاللہ ہݨ تک پتہ لڳسے جیڑھا ویڈیو بݨسن تے پتہ لڳسے کہ کہیں انہیں بݨوائن ویڈیو، بھاویں میں دبئی وی ہوواں، اے میرے رابطے چ رہسن، انہیں کوں میں اچھے اچھے ٹاپک we ݙیساں، بھئی تساں ایں کر گھنو، ایں کر گھنو، جو اساں سکھے او انشاءاللہ انہیں کوں ݙسیسوں، اے ساݙے بھائی ہن، سپورٹ کریسوں، اور انشاءاللہ ہک ݙیہاڑے انہاں the channel معیاری چینل ہوسے اور تہاکوں پتہ لڳسے کہ واقعی کوئی چینل ہے۔ ساݙے واسطے دعا کریسو، اساں تہاݙے واسطے دعا کریسوں، چینل کوں کر گھنسو سبسکرائب تے لائک تے آسرا بالکل نہیں کرݨا۔ ٹھیک۔ اوکے۔